یہ جو کشر ماجن تو عربی ماجن کتا فرق چھ اسلی بچہ گاری کھریل چھ کران یت کیا چھ ونا مول موج ہا پٹی نر ہا پٹی زنگ ہا بہ یہ ہلو چھ اگو کھڑ چھٹ صرف وہ گو ایس اگر محبت چھ نا سان کرو چھ بلائے لس بلائے لگ چھ وہ گو پانس کران یعنی چیز بلائے سو یم اچھن تگان نا اچھن تگان کلام کرن یس ایمس عبدالرحمن سدیس موجس ایمس یرحمک اللہ رب کرنے رحم بچہ اس لکٹ نس گس خدائی بنائی نئی کعبک امام یہ اس لکٹ خیرل کران آج مشہور سارنی دیوی پیچ پر سارنی امام کعبہ امام کعبہ کس شیخ سدیس شیخ سدیس چھ ماج ہن دعا چھ دعا سانی ماج چھ دعا کران تم چھ دعا سرد صرف وہ وہ کران مرد تی تھی زین تی تھی اگر مرد تی آئیسے کنجے پکنامہ کنجے پانی نیم جاوا پکنامہ یا گاوا پکنامہ اگر گاو جکنی پوچ ہا بوتھ یہ تال صحیح شا سو وی ڈونٹ نو ہاو ٹو سپیک ہاو ٹو ٹاک اس کیا کرو اسلام اللہ مگر یاد رکھو یہ اصلی بچہ سنس گوڈنش یونیورسٹی شو سان کوس ماج ہز کھون تو وش بار بار بوان یل کھاندر اس نہ کرن اسلام پر مردن یل کھاندر اسو کرن گوڈ از وچ یم سی میں کھاندر چھ کرن یتھے میں پروردگار ایم سی اولاد دی میانن اولادن بنیا یہ زین اصل موج کن نہ یہ کہ تمن ہشنت اخرت کن نہ تو چھ وچھن تم فل کی یت اور چھ نوکری اور چھ ذات یتھے پر وچھ اخ کور تہ یم سی میں نکاح چھ کرن پگہ یتھے میانس اولاد سی مول بنی کیا یہ بنیا اصل مول چھ تم صرف نوکری تہ زمین نہیں وچھن گاڑ وچھن باقی چیز وچھن وہ بھی اگر ہے تو اچھی بات ہے مگر بنیاد کیا چھ بنیاد چھ دین وہ اوے فرمو ایک شاعرن ون اصل اخ بہترین چیز دبن الام مدرسۃ اذا عادتها عادت شعبا طیب العراق اس موج چھ یہ اکس بچہ سنس گوڈنش کھون آسان گوڈنش یونیورسٹی آسان اگر یہ کھون یہ بناونا یہ بچے تہ پھل تہ پھول یہی وہ مائیں تھی جن کی گودوں میں اسلام پلتا تھا یم اس تہ ماجہ یم سن کھونی مزن اس بچے پروان چڑھان یم اس اللہ اللہ ونان لا الہ الا اللہ ونان کلمات پران یہ بچ تہ اس اللہ اللہ گوڑ ونان آج چھ سن ٹامی ٹامی ٹوئنکل ٹوئنکل آج چھ بیبی بیبی جانو جانو پنکی ببلی یم چیز اللہ اللہ چھ کہیں ونان تکیاز یہ موج چھ آسان دہس راتس تم چیز وچھان whatever insan whatever a person is consuming it's coming out from his mouth insan ali subah se shamas film record drama it which pakistani serial which ikade hashna baj allah aaj jo hata gasan kashmir par kaat karnas te aaj chikara urdu ta angrezi kara aaj paave so angrezi kya so urdu kya drama drama chala idhar teacher hai kya baat kar raha hai mere ko abhi water pe ji hata kashmir kar so uske baad usko angrezi sikhana bhi sikhana no problem مگر اصل میں اسی بچ بنی ہے سو بنی ہے اسلامی تعلیمات اس سے شاعر بنا الام استاذ الاساتذ الاولى تمام یم امس ٹیچر پروفیسر امس زندگی مز ان تمن سارن ہز ٹیچر تمن سارن ہز پروفیسر ہائیسٹ زن چھ سو چھ کی موج شغلت ماسر احمد الافاق یل امس سی موج ہچنائی نا ام سی تن گڑی پروان چڑی تو شو سی شیخ عبدالرحمن سدیس رحمہ اللہ حفظہ اللہ یہ زن کعبک امام عبدالرحمن سدیس چھ پتہ امام کعبہ سہ اکٹ ماج گر کر کھریل کر پس آئے تم تر بانہ مز مت یہ کشر ماجن تو عربی ماجن کتا فرق اس یل بچہ گر کھریل کر یت کیا ونان مول موج ہا پھٹ یہ نر ہا پھٹ یہ زنگ ہا پہ یہ ہلو اگ کھڑ چھٹ صرف وہ گو اس اگر محبت چھ نا آسان کرو چھ بلائے لس بلائے لگ چھ وہ وہ پانس کر یعنی چیز بلائی سو یم اچھن تگان نا اچھن تگان کلام کرن یس ایمس عبدالرحمن سدیس موج اس ایمس یرحمک اللہ رب کرنے رحم بچہ اس لکٹ نس گس خدائی بنائی نئی کعبک امام یہ اس لکٹ خیرل کر آج مشہور سارنی دیوی پیچ پر سارنی امام کعبہ کس شیخ سدیس شیخ سدیس چھ ماج ہن دعا چھ دعا سانہ ماج چھ دعا کران تم چھ دہس رتس صرف وہ وہ کران مرد تی تھی زین تی تھی اگر مرد تہ آئیسہ کن جائے پکنامہ کن جائے پانی نم جاوا پکنامہ یا گاوا پکنامہ اگر گاو جکنی پوچ ہا وتھ یہ دال صحیح چھا سو وی ڈونٹ نو ہاؤ ٹو سپیک ہاؤ ٹو ٹاک اس کیا کرو اسلام